اي ابا، جانب آهين ڪيئن؟ ها امان، آئون جانب آهيان. پر توکي ڪجهه ٿيو آ؟ تون چاڪ ته آهين؟ اي ابا، چاڪ ڪٿان آهيان؟ سڄي جهري پئي آهيان. اهو ايترا ڏينهن ڪٿي هئين، ڇا پيو ڪرين؟ ابا، منهنجي اسلم جو ڪو پار پتو، ڪو پاڇو ڏٺئي؟ امان جي ته آئون هوس نه، اتي مون رڳو خوف ڏٺو، پر آئون ڊنس ڪونه. اسلم جي ته مون تي ڪا خبر ئي ڪونه سڻي. ابا، ابا تون ته موٽي آئين، پر موٽيو ڪونه منهنجو اسلم. ابا موٽيو ڪونه منهنجو مور. او ته تان جند ڪيان گهور، منهنجون اکيون اڃا آسائتيون. ابا، آراب جي ته خبر پئي هوندئي، ظالمن ظلم ڪري منهنجي عارب پٽ جو لاش موڪليو. ها ابا، واپس اچڻ کان پوء مون کي سڀ خبرون پيون آهن. ۽ مون کي اها به خبر پئي آهي ته نصيبه کي به اهي ئي اغوا ڪري ويا آهن ماڻهو جن مون کي اغوا ڪيو. ڪجا ابا ڪجا پيو چوين؟ پٽ ايستائين اها ڳالهه اسان سڀاڳي کان لڪائي رکي پر جي تو ڳالهه کولي ڇڏي آهي نه. هلي سڀاڳي. هائو امان اها ڳالهه سچي آهي. ڪي ظالم ماڻهو نصيبه کي تڙتا اغوا ڪري ويا آهن. اي الله! هي مون سان ڪهڙو ويل ٿيو؟ وري ڪهڙي ويڌن ٿي؟ او آئون هڪڙن سورن ۾ سورن مٿان سور. منهنجي پٽ جي مڱ به ظالم کڻي ويا. سڀاڳي! سڀاڳي! اما! ڇا پيو چئين توکي؟ چاچا جمن، مون کي ته اهڙي ڳالهه جي خبر ئي ڪين هئي. جيڪڏهن پهرين خبر هجي ها ته آئون اها ڳالهه ئي ڪين ڪيان ها. خير، آئون ڊاڪٽر کي ڪوٺي اچان ٿو. اما هوش ڪر! ابا! ابا ڏس ابا! اما کي ڇا ٿي ويو؟ بابا! اما هوش ڪر! سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.